አሜን። ንጸልይ። ዘላለማው ኃያል ብሩክ እግዚአብሔር አምላክ ለመስክነካለና በኢየሱስ ክርስቶስ አብዝቦታ ቃልካ ክሰርሕዩ አብዝቦታ እዚ ቃልናት ከምዝተኣወጀ ኣእምሮ ሰባት ብቓል ኣምላኽ መንፈስ ኣምላኽ ክሕደስ እዩ ለውጥን ምስጋርን ክኸውን እዩ ብስም የሱስ ክርስቶስ ኣሜን ታንክዩ። ካብ ሎም መዓልቲ ጀሚርና ከምቲ ኩሉ ሻዕ ንገብሮ ረቡዕ ረቡዕ ተኸታታሊ ትምህርቲና ሎም መዓልቲ ንርኢ መበል ሻሙናይ ክፋል በፂሕና ኣለና ኣብ ዩትዩብ ኣባኹም ከዓ ኣብ ፌስቡክ ኣሻርሸሸዋዒ ማለት እዩ ኣብ ዩትዩብ ከዓ እትከሎ ኣብ ክልተ ስለ ዝምቃል ስለ ዝበዝሕ እዩ ኣብዚ ከዓ ነፃ ስለ ዝልቀቕ እዩ ኣብቲ ታሸዓይ ሻሙናይ ኣባኹም ከዓ ሻዋዒ ወይ ሸርሸ እንዳኾነ ድመፅእ ቅድሚ ነሱ ወከፍቲ ተኸታታሊ ትምህርቲ ምጅማረይ ግን ቅድሚኡ ደሎ ደቃይቕ ኣበየናይ ቦታ ውዕልኩም ኣበየናይ ቦታ ፀኒሕኩም ንኩልና ከልዕል ዝኽእል ንመንፈስና ሊፍት ኣብ ዝገብሮ ንስጋና ሰን ዝህቦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ክዛረብ እግዚኣብሔር ተመስገን ይኹን። እሱ ከዓ ዓለም ኣጨኒቕዋ ደሎ ሕጂ ኮሮና ድበሃል ሕማም እዩ። እዚ ኮሮና ድበሃል ሕማም ንኣህዛብ ዝትረፍ ኣብ ማእከል ማሕበር ኣምላኽ ኣመንቲ ኣጨኒቑ ኣሰናቢት ደሎ ሕማም እዩ። ቅድሚኡ ሓደ ነገር ክዛረብ ኣብ ዓለም ዘደንግፅን ዝሰንብድ ነገር ሕጂ ኮነ ንመፅ እዩ ክርስትና ህወት ወዲ ኣምላኽ ካብ ንፈልጦ ንባዕሉ ክንደይ ዝሰንብድ ዜና ሓሊፉ እዩ። በዓል ኢቦላ ኣብ መንጎ ሚኒስ ሰብ ዝወስድ ሓሊፉ እዩ። HIV ቫይረስ ከምኡ ያሃሉ እምበር ኣብ ብዙሓ ሰባት ብርቂ ኮይኑ እዩ ሓደ ዘመን ማለት እዩ። ካንሰር ንብዙሓ ሰባት ስጋኣት ፍጥርሎም ክሳብ ሕጂ ቴሮራይዝ ዝሓዞም እዩ። ኮሮና ከዓ ድበሃል ሕጂ መፅ እዩ። ኣማኒ ማለት እዩ ምዝውረ ምዝኸውን ምዝነፍስ ምዝዘጋጥም ዝውሰድ ኣይኮነን። ደስ ትብለኒ ቓል ኣሎ ምልክያስ 3:6 ኣነ ኢሉ እግዚኣብሄር ኣይልወጥን እየ። እግዚኣብሄር ሃገር ሰላም ኮይና ንሱ እዩ። ኮሮና መፂ ንሱ እዩ። ኢቦላ መፂ ንሱ እዩ። HIV መፂ ንሱ እዩ። ካንሰር መፂ ንሱ እዩ። ሰላም ጥዕና መፂ ንሱ እዩ። ኣነ ኢሉ እግዚኣብሄር ኣይለዋወጥን እየ። ብሕጉሰና ክንረጋጋእ ዝግባኣና ትፈዋሲኻ ኣነ እየ ዝበለ እግዚኣብሄር ሓላዊካ ይተኸስኒ ኣይድቀስን ዝበለ እግዚኣብሄር ምሳኻትኩም እዩ። ስለዚ ኖ ሞር ቴሮራይዝ ይነው ስግኣት ትበሃል ክሓድረና ኣይግብኦን። ሎም መዓልቲ ብዛዕባ ኮሮና ቁሩብ ተዛሪበ ናብ ትምህርተይ ክሓልፍ እየ። ፍርሓት መንደርደሪ ሰይጣን ኢሉና እዮ። ፍርሓት መንገዲ ሰይጣን እዩ። ፍርሓት ኣፍ ደገ ሰይጣን እዩ። ፍርሓት ኣብ ዘለዎ እግዚኣብሔር የለን፣ ፍርሓት ኣብ ዘለዎ ግን ሰይጣን ኣሎ ኢልና ነርና። ናቱ ሰይጣን ኣብ ሂወ ሰባት ከዓ ትጥቀመሉ መገዲ ሓደ ምፍራሕ እዩ፣ ምስጋ እዩ፣ ምዩቕ ምባል እዩ። ነዚ እግዚኣብሔር 365 ግዜ ኣይትፍራሕ ዝበለ ንመዓልቲ ሓደ ኸና በሊዕካ ደቅስ እዩ ምንም ስግኣት ክህልወካ የብሉን ዝበለ ኣምላኽ ዘይደልያ ፍርሓት እያ። ነዚዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 እግዚኣብሔር ሲሉ እግዚኣብሔር ሲ ታንክዩ ቲና ጓለይ እግዚኣብሔር ሲሉ መንፈስ ትብዓት እምበር መንፈስ ፍርሓት ንባርነት እንደገና ይሃበናን። ፍላይ ዛ ሮሜ 8:15 እግዚኣብሔር መንፈስ ፍርሓት መንፈስ ትብዓት እምበር መንፈስ ፍርሓት ስለ ንባርነት ይሃበና። ንሪኢኹም እዚ ናይ ፍርሓት መንፈስ ባርያ እዩ ዝገብረካ፣ ናይ ትሰግኦን ትፈርሖን ዘለካ ባርያ ግዳይ እዩ ዝገብረካ። ስለዚ ኮሮና ኮነ ካልእ ዓይነት ሕማም መፂ ብመጠን ተፈርሕናየን ሰጋእናየን ክስጥን ከም ዝኽእል ፍለጥ። ኣባኹም ኣይሰርሕን እዩ። ሎሚ ሓደ ቓል ከተባብዓኩም ደሊ መዝሙር እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን 91 እያ ካብ ፍቕዲ ሓደ ጀሚረ ከምብቦ የ ኣብ ፀግዕቲ ልዑል ዝሓድር ኣብ ፅላልቲ ኩሉ ዝኽእል እዩ ዝነብር ንእግዚኣብሄር ኢሉ ፍቕዲ ክልተ ረእይዋ ፀግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን እብሎ ኣለኹ ዳስ ዋት ኣም ሰይን። እንታይ ኢኻ ትብሎ ዘለኻ? እንታይ ኢኻ ትብሎ ዘለኻ? ንእግዚኣብሄር ኢሉ ፀግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን እብሎ ኣለኹ። ንእግዚኣብሄር ፀግዐይ ዕርደይ ዝውከሎ ዋይ ንምንታይ ኣድሊ ምውካል? እግዚኣብሔር ከምኡ ምስ በሎ ዳዊት እውከለካ ኣለኹ ብዚ ጉዳይ እዚ ምስ በሎ እግዚኣብሔር ድበሎ ረአዩ ሕጂ። እሺ ካብ መፃወድያ ሃዳናይ ካብ ዘጥፍእ ፌራ ከናግፈካ እዩ ሞ ማይ ሎርድ ፀሓፍዎ መዝሙር 91:3 ካብ ዘጥፍእ ፌራ ኣበናይ ዘመን ኣበናይ ግዜ ተሰእ ኩሉ ከናግፈኩም ይኽእል እዩ። ምንም ስግኣት የለን፣ ምንም ፍርሓት የለን።
أهزاب زفرحهم غوربيت زفرحهم أزمات دفرحهم بيتسب علي زفرحهم نعانا تفرحنا لوتو أبيو نزي رومي عسر تخل تحدث سلسته تلوتو زبله أمانين على منزل وطول أبت تحساس بايو أبت تحساس بايو ستلوتو أماني عند حرد على ما وفرح تخوينس أماني تبع خونا اللو على ما عند حري هدن كوينو أماني دوكو بليز اللو أهزاب عند حر فتشم چنكتا اللوم رهوان سلامني خلو دلو أماني تلوتو مبرنز عالم زي ايتم سلوا بات تحساس بايو عالم نحادا نقر نحر منس ملاش يبكمو قنا زي ملواتكم عالم أبز أوان زي أب كبيد نوتي أزلا أب كبيد رسمي أدلا أبزو وان إذا أمانو خوم عند حر فرحات كحدرو جميرو سبكتار أسوق أيرو كورونا عند حر دعخوين سبكتو أجزي أبيرو نقمت هنا يا قدسان يا إشي أبزي أنت هيبلا لو كامت أودي هاداناي كاب زتف فيراخنا قفكاي أجزي أبيرو يزبل زلو እግዚአብሔር ይዛረብደሎ አነኸናገፈካ ይብላል እግዚአብሔር ፈራ አብየና ይዘመን ተላዕሉ ብዘይ ገደስ እግዚአብሔር ከናገፈ ኢናይና መጽሐፍ ቅዛረብ ኮሎ ዘጻት 15:26 ዚያት ብልተቃል አነ እግዚአብሔር ፈዋሲኻ አምላኺ ሙምስበለት አብ ግብጻውያን ዝወረደ ማዓትን ህማምን ፈራን አባኻ አይበጽህኒ በቃ አነ እግዚአብሔር ኢልሁ ፈዋሲኻ አምላኺ እዩሙ أباكم أي سرحني تسرح بحر دعك إلو فرحة دقة ترخيوخة فواسك زي أبير مساخو مالو سلزي عيو انجيل قبرو منفساو نوتكم تسولوتي ووتكم ناقل قلوت كزيخم جست سبريتشوال نقر قبرو زي أخ الزارب ما تحب كزارب كله بزعبا دك إسرائيلين بزعبا إسرائيلين كزارب كله بزعبا قبت أوان أب قبت أوان زرمسة سألمات نبري سبالي إسرائيل أوانا بزقمة طول جيرشون بحال سفراغن يبلا ها فتشون دماغ براها النبري أب حدا ما عالتو حدا ساعاتيو أب تتسأل ما ترايدي كونسي you know زرمسة تسأل ما تكحزو تغيدها تسأل ما أب تيومك أب تعمدرتي أخلو جيرشون ما تبحالك فتشون براها النبري كويز بلاك أملاك كوي فلالي يفلالو كوي إكزي أبير سلزي تراغاقا ندكو خو ما يتيج أن نقوم مسارحتو خو ما يتيج أن نقوم دك أي أملاك ذهب عندك يا لوا نجرب نيرب قدامي حوس أخي بانجيرنا اللي بجزانا ببخت جيشي خاوة نكرنا حمام سمعك هذا الله هو زندك أي سمع الله صوات زن هو إنك كتب الجبو أبيت مرتن كو متن كطيب ومني المجنان لذا أين تنك أريخات بالدلخ أي فعل لعل تنك أريخهم لعل حيلهم إذن يتسقق الأمنو ذا أملاك ذاته تصفى أمنو كي يكون أقول لكم إجزي أبير كيما تخول نزب علي تشاي بي بعال ايبولا بعال ينو كانسر بعال زي كورونا كيما تخال حماماتون كيما تخول تايلكا كاما تصاودي هاداناي كابز طف فيرا خنا غفكا ايلك غزاهم لو طفوزي نحن ساطر اللي يكون كل شيء يسرح سلازي كو زلاغم 11 ابزول غزاخه قال املاح بتن لو طفوز بال اي دقها بقى كشنا تخيدون كمبو تويلت تخيدون كم ببو سالون تمسيون كم ببو تدكي سومون كم ببو أخبو بلو مكو إليك السيوم زاربو صباح أبزي فقدر بعته بقل قل يكو قول ببكا أبتح تخناف ما تسقع تركبخا حقو قال أملاخ مالتي والتان تسقعني بلا كاب سمبات ليتي كاب تب معالت زورور فلات كاب تب تسأل ما تزخيد فيرا بقاتر زبادم حمام أي كتفرهني خا يا تارفيس لكذا فرح زي حمام زيرا ايوه أي كتفرهني خا بزعبانا تزربق علي الزارب زلخو زعبا أمن تتزربق علي الزارب دلخو ناتنا فوق قصر اسنا قواتس عطرو زقبا ونجيلن ونجيلن تراي باك عالم زز النووطا عالم ززج أنك أكنش أنك أي قبا أنان باك حالفة قزي هاجر أمريكان إيرانين أبنو تشوف زعاتو قالوا كذي أفتي مدبر ناتو من أمريكا أتوار شدوم بزح سبات مسكتو لهم إيران بق أسهل سي علم سبات كتشن قريهم تشن نقر أي تشن نق مشن حتى تكوي بعلو ولا حدا كوي تشن نق كوي يقول بخبتنا عشت ما أكلتنا فلالين أي فكرني كوي لك في اللي بربعة خربعة صار شليش تشن نقر لك أرك بوي لك داسول هو تيت عنا إن هي اللي تركالك أخي
بلاك اللغة بتسلمات زخيد فيرا بقطر زباد محمام اي كتفرهني خا اي سي اي كتفرهني خا اي كتفرهني خا سلزن دك اكي جيش ما قشتا تالن حجلي don't worry nothing will happen don't worry اشي ابتغاها شح بين ميتهم زي عمره يو عبد الله لا تعتبل دسم بد حمام اكت فرهني خالص بلا جنز حمام زي نع خايز بالكم برا بتغاها شحكور كيوم ابي ما انكخه عصر تش الف مال السير ابا خاجن اي بيت صحني نزدينا ان امن حجي ولاس ني كورونا ولاس ني فيروس تفعل فيروس زمت كلا عينت حمامكم تصكو يصبح لك كلا عينت حمامكم تصبح داين فولت قطر زي ولا فيروس كله تفولت لهم دو كاتركو كاو تفولت ودي فولت وبزيحو اذا نغير زي بصحنا لهم كالي وهم جميرو سبات زي اباي اي بيت صحني بولسكي اباي اي بيت صحني بعنت غاك تمتو اخا راسي انزر خو مستخ تريخا غويتاي فدي تشعت اتا مستر حجي غويتاي نسخا معقوب يي اخا الكا اخا مو نلو علم تصقي اخا مصقي اخا سلزغبر كايو كمي غيرو غيرو وتلكم بزربو طيب لا لو غويتاي نسخا عقبي خازبلكا وانس انا تصقعها خوين ايلو بك ددحر يولك زي ابير تصقعيو زي ابير تصقع دقيو زي ابير تصقع سدرايو زي ابير تصقع هيوتايو زفرح نجر يبلي اكاي زبلي لو قطر 10 اي كرخ بكان سقاي حمام عبدون كان كادون كان كاد بلل غزا خالي كون سغا خاي ناتو خالاي بيتروس حدا 10 ربعته مقنط عبدون كان كم زقرب فليط لخول السغا خازي ها اي قربني ز حمام زي لك او كل ما قد خا حلوخا نمل اخت زل كيمو اقرخا بامن خيت عنقف ابلع لعداوم كترخا ابلع لي امبسان تمنن كتكيد شدن امبسان قبلن كترقط اطبي اوس لزف قرن كناقفو نسميش لزفلو تكل عليه صوعنا انا خمن سولو بصبام سخون كناقفون كخبروني نوح عد ما خص قبو خاوز كل قالا قيلو مدحاني كاكر ايو داس وات اي ام سين لك بير كورونا بزبال الحمام معصو غيرنا لنا زفرح نجر نو مور يلا الدحري اذا قال اذا اوجو فرحت اباي ايسرحني زخونه نجر يلا بسور ملائخ تمسي الله ابي ماني اشحب طق الاف ود اباي زبصكو في يلا سقاي عبدنكواني احضرني ام هيلت زيابير مسايو فرحات بها لا بايلا شمي يسوس كريستوس امين سلا كورونا حمام كتصلي بس تساقي سبات بس ساقي سبات كنصلينا زلالما وقدوس اغزابير يمسكنك الله ابينا كفل عالم بز حمام تطق سبات ملكوتا وحيل خفوس مخالي بشمي يس ابسق ادلو تبعتك حضرم نا اغزابير اصابع ابز حمام زخت بقلت وتصلي الله شمي يسوس كريستوس امين صخبركم تخاتاتلتنا من البعد لما علت كريستوس يسوس كم تهيوتو ذهبني هيوتيكم ودلي اموني سحات صنوت كتن بيئتو لو إذا أنا زولو قال ده الدحرة دقلنا وكد معام لحنا بويتا يسوس يمسك لكالو قالك أخسمع جزيز تزحب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاح كم زلخا ومولو قلب بي أمن بعفيكا يمسكرا لخ ويتا يسوس هيوتكا كم زهب كاني حجي لبي هبكا لخ سلا تقبل كاني كمسكا حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس أمين بس أنا حك قلت أجا كرسوس كم إتهانتكم ملو إمنات علونا نصف حك قلت أجا فلتف مستدليو كبرون منيستري سكول @gmail.com بمصحف ناي مسجب حبريتك ترغبو وي اب تحت زولولي بمتقام تمرت مصحف قدوس كتمسجبو كم اتخلو اند حبرنا كمو دما عربن قدامن ناي قال املاح تنبيت من نغافن فوسن اجلكلوس لزولنا ابزاب سكرين زول ادراشا غيركم باكل نصيحو متكافلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركاب لزاب سكرين زولو تليفون قطري ركبونا ازي نايت اقا اقل قلوت نابو زحات متان كبتسه
እጃምኩ በመርካት ተፋል እዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሺፕ ወይ ሓቢርኩም ዓየትነታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሺፕ ኣት ጂሜል ዳት ኮም ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም።